اڙي نڀاڳا رلائي رلائي ماريو ٿي ماني ڪيرو ڇو نه ٿو کارائين؟ ماني کارائين؟ ها. ها، اچ ڪاٿي ڏسون ٿا. اگهاڙو ماني کاڌي ٿي، وري ماني به پيٽ ٿي ڇا ٿي؟ اگهاڙو ته نائين بجي کارائي ٿي، اگهاڙو ڪنجوس آن ڪو ڀيڻ. اچ ڏسون ٿا طريقو. هي هوٽل ڇڏي آئين، اڃا ٻيو ڪاٿي کارائين؟ اڙي هيڏي سستو هوٽل آ ته سهي نه. نڀاڳا ڀيڻ ڇا ٿيو؟ ديڳيون تيار پيون، اصل ڍڪ به ڏنل اٿس، خوشبو به ڀلي اٿس. هيڏي نور ڀٽاري سون هاڻي ديڳين سان تون جو ڇپرايون ديڳيون تون. اڙي تون سمجهه ته سهي نه، اتي هلي مان فون ڪڍي ڪن تي رکان ٿو، چوان ٿو ها دا ها ديڳيون تيار آهن. ها خبر نه آهي الائي پوء اتي مان هن کي ڏس. اڙي الائي ڪنهن نه ڪنهن پادرن سان دون وجهائيندا ڇورا. اڙي نه هڻندا، توکي ته ڇڙو صبح کان وٺي پادر پادر آهن. چانور کائيندي يا پادر کائيندي؟ چانور پادر. ها ته پوء هل نه. ڳالهائي ته خيال سان، ماني نه کارائين ته نه ڳالهائي ڪيئن ٿو؟ ها اچ، چپ ڪر نه، اڙي ناراض نه ٿي نه، هروڀرو ڏس ائين نه ڪر. ها چاچا آهن تنهنجا. مانجو ائين سمجهه ته پر ڏاڏو آ، تون اچ ته سهي. هل سائين. ها هلي آ. ابا هي تيار ٿي ويس. تيار آ؟ ها. ها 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 هلي آ، هلي آ، هلي آ. ابا هي ديک کڻا هوڏي اندر. پاڻي ته ها. هڪڙو منٽ، هڪڙو منٽ. السلام عليڪم. وعليڪم سلام سائين. السلام عليڪم. وعليڪم سلام سائين، حڪم ڪيو. سائين هي جيڪي ٻئي تيار آهن نه؟ الحمدلله ٻئي تيار آهن. ٻئي تيار آهن نه؟ ها. ادو توهان کي چيو جي ادا هي جيڪي ٻئي تيار آهن. ها توهان ڪنهن جا ڀاء سائين؟ ها ها تيار آهن، بس مان هاڻي ها پاڻي پيئنداسين، بوتل ناني جي پاڻي پيئندم. ها توهان جي سائين ڀاء ريڙو ريڙو. توهان جي ڀاء جو نالو سائين؟ فدا حسين. فدا حسين ڪير آرڊر ڏئي ويو؟ اهڙو مان کي ته خبر نه. ها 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 هلا اهو ياد آ، اهو وڏي مڇ آ، ائين ٿلهو، ائين سڄو بيٺو آ، ائين برياني کائي کائي. ها ها ڇو اڳئين چڪر ڇا هيو؟ لوڻ گهڻو هيو نه؟ مان ته هاڻي نه کائيندم، يا ماسات کي چيڪ ڪرايان. ڀائي جان هڪڙو منٽ، اسان سان ڳالهائي ٽائيم نه آهي. ڀاء تو هاڻي آيو، ڪهڙو ڀاء آ تنهنجو؟ ادو آيو، هن چيو. ڪهڙو ادو، نالو ڇا اٿس؟ اڙي فدا حسين ته چوانء ٿو. بابا فدا مون کي آرڊر نه ڏئي ويو آ، هروڀرو ٻيو ڪو دڪان هوندو. هن کي خبر نه آهي سائين، اصل ڳالهه اها ئي آهي ته اڳي چڪر جيڪو توهان کان 5 ديڳيون هڪ جاء تي تيار ڪرائي وياسين هڪ مٺي جي. ها ها ها. ان ۾ اصل مٺي ۾ لوڻ هيو. الائي اڳي هفتي ۾ ڪيون ته هيون سين نه. ها اچل واري ڏينهن. اڇا ها هوندو هوندو. مٺي ۾ لوڻ پيل هو سائين. هاڻي ٿورا چانور ڪڍي ڏيو، هي چيڪ ڪندو، جيڪڏهن صحيح آهن ته بس توهان اسان کڻايون ٿا رکي رهيا. سائين توهان جو جيڪو ڀاء اسان کي آرڊر نه ڏئي ويو آ، توهان ڀلو ٿا، ٻيو ڪو دڪان هوندو سائين توهان ڳالهايو. توهان اسان پچائيندا نه آهيون دادا، ته شادي هجي غمي هجي، پٽ شادي غمي هجي هتان اسان پچائيندا. گهڻو آرڊر توهان جو؟ 2 ديڳيون. هي سائين 2 نه آهن، هي مٿي ديڳيون ٻئي ڪنهن کي. ڀلا ڀلا بابا، ٻيو ڪو دڪان هوندو. نه پر ملائي تون به ڪيئن لانتي ره پرائي دڪان تي بيٺو آهين. گهڻيون ديڳيون، گهڻيون تيار ڪيون ٿي؟ انهي کان پڇا ڪر نه تيار ڇا ڪيون ٿي، ڳالهائي ڪيئن ٿو؟ اي رانڌي انهي کان پترائيندو، ڪاوڙ ٿو ڪري. غلط نه آيا تو ڪل متا چئي نه بابا، الائي ڪير هوٽل تي کارائي پادر کائيندي تون به مان به. ها چاچا نه کو کائيندم، پادر نه کائيندم، تون به ڏس. مان به صبح مان ته چوان ٿو پادر کائيندي. نه مان ابا هاڻي ڳالهه ٻڌو، توهان کي معنيٰ ٽيسٽ ڪرڻي آ نه؟ ها سائين ها. هاڻي ايڏو بند ڪر نه فون. ها ادا هڪڙو منٽ. هاڻي ڳالهه ٻڌو، ها. هي خدا واسطي جو ننگر ٿيو آ ذوالفقار پنور جو. اڇا. ان جي معنيٰ ثواب خاطر ان جي لاءِ ڪيو آ، توهان ويهو، توهان کي به ننگر کارايون ٿا، ويهو. باقي ڊريگ نه ڪيو يا اٽڪل نه ڪيو، توهان جي ڀاء اٽڪل نه آهي ابا، ماني کائڻي آ نه؟ ها ويهو ابا، ويهو ويهو، هلو ڀاء هلو ويهو. ائين چئو نه. ها. ها سائين ها.